Welcome تھی ڳیا میرے یوٹیوب چینل دے اتے۔ خوش آمدید، ہک ہک کر تے آ ونڄو۔ اساں ایں ویلے موجود ہسے شارجہ ام الطرافہ۔ تے تہاݙی خیر ہووے۔ Welcome تھی ڳیا، welcome. اے ݙیکھو، خوبصورتی چیک کرو، خوبصورتی۔ اساں کسے دوست دے نال گپ چلا گھنوں تے تھوڑا جیہا ماحول ݙکھال گھنوں۔ اے ݙیکھو، ماحول چیک کرو۔ ماحول ݙیہدے پئے وے۔ اساں ایں ویلے موجود ہسے کیفیٹیریا تے، چاہ شاہ پیتے سے۔ ہݨ دوست ہے ٻیٹھن، انہاں نال گپ شپ لے سے۔ تے اساں چلو دوست دے نال گپ شپ وی لا گھنوں۔ ٹائم تھیا پئے چنڳے بھلا، پاکستانی دوست بھرا سم ڳیا ہوسن۔ تے اساں آکھیے چلو دوست نال، دوستیں کوں اپݨا چہرہ مبارک ݙکھال گھنوں۔ کل کوں بعد ݙیکھسن۔ تے اساں انہیں کوں ڈبہ پیک ایڈوانس welcome آہدے ہیں، خوش آمدید۔ ہݨ گھندے ہیں اجازتاں۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ جتھ وسو خوش پئے وسو، آباد رہو، نہال رہو۔ اللہ پاک تہاکوں بے شمار خوشیاں ݙیوے، ترقیاں ݙیوے، کامیابیاں ݙیوے۔ سئیں بسم اللہ، بسم اللہ، ماجد بھائی، ماجد صائم صاحب آ ڳئے، آہدے پئن السلام علیکم۔ وعلیکم السلام ماجد بھائی، بسم اللہ دا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ طبیعت سا ٹھیک ہے دا؟ گم گار ہیں ماما، گم گار ہیں، رابطہ شابطہ حال ہے ماجد بھیا؟ کتھاں گم ہیں ماجد دا؟ نہ تیرا ٹک ٹاک آندیاں پئن، نہ تیری واٹس ایپ تے رابطہ ہے، کیویں حال ہے؟ 10، 15 ݙینہہ پہلے ویڈیو آندیاں ہن تہاݙیاں ٹک ٹاک تے۔ کیا حال ہے ماجد بھائی؟ Welcome تھی ڳیا، welcome تہاݙا۔ جدہ، جدہ، چساں چیندے پیو۔ چھٹی تے کنا ڳیا وئیں پھیری؟ کنا سردیاں اچ ویسو؟ ݙساؤ ہاں۔ سردیاں ویسو چھٹی تے؟ آواز صحیح آندی پئی، کلیئر آندی پئی، ݙسائے۔ میں تے ویساں انشاءاللہ 10ویں، 11ویں مہینے۔ میں 8ویں مہینے ماجد بھائی انشاءاللہ اݙیں سعودی عرب ہوساں۔ عمرہ ہی کریسوں تے ول اوندے بعد کھجیاں والا سیزن وی کریسوں۔ اپݨا مزرعہ ہے اتھاں، تہاکوں پتہ ہے۔ ولا اوندے بعد پچھے ولا آوسوں، شادہ مادہ کھڑکیسوں۔ سمجھا کر ماجد بھائی، تساں ہی ولو کٹھے شادی کروں۔ تساں ہی شادی کرائے، میں وی شادی کریساں۔ درنچ انشاءاللہ اس مہینے، ہیں مہینے ویسو، ہݨ ویسو چھٹی تے۔ برادرز کݙاں ویندے پئے ماجد بھائی پاکستان؟ چاہ پیندو ماجد بھائی؟ کیفیٹیریا تے ٻیٹھاں میں۔ اگر چاہ پیندو تے میں آرڈر ݙینداں، آؤ چاہ پیو۔ باقی میں چاہ پیتی ٻیٹھاں۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے خالی تھیا لاتے۔ Welcome, welcome, welcome. ٻئے دوست ݙیہدے ٻیٹھن لیکن کمنٹ نہیں کریندے پئے، پتہ کیا مسئلہ ہے۔ لیٹ ماجد کیتی پئے کمنٹ اچ۔ کݙاں ویندا پئیں پاکستان، میکوں ݙساؤ سہی۔ ماجد، تیݙا کمنٹ کتھے یار؟ میں ولا لائیو اینڈ کرنا۔ میرا کمنٹ آیا نہیں اڄاں تک۔ اے ماجد بھئی، اساں موجود سے شارجہ دے علاقے رولے تے۔ ݙیہدے پیو۔ ام الطرافہ دی حدود تے ٻیٹھاں۔ رولا بالکل نال ہے، کیونکہ رولا ڈھیر مشہور ہے نا، ایں وجہ کنے۔ لائک کون کیتے؟ لائک کیتے وے، کمال محبتاں، تہاݙی خیر ہووے۔ ݙیکھو، اے چھوٹے چھوٹے پودے کتنے سوہݨے لڳدے پن، ماشاءاللہ۔ ویلکم تھی، welcome. بلڈنگاں اچاں اچاں، اے ݙیکھو اتھاں انہیں ہیلی کاپٹر لاندے پئے۔ ݙیہدے پئے وے؟ ہک، ݙو، تن، چار، پنج، چھ۔ ماجد بھئی، لڳدے تساں بزی تھی ڳئے وے۔ ٹھیک ہے سارے دوستو، ہݨ گھندے اجازت، اللہ پاک تہاکوں سلامت رکھے، جتھاں وسو خوش پئے وسو، آباد رہو، نہال رہو، تہاݙی زندگی دی خیر ہووے۔ چنڳے بھلے دوست ݙیہدے ٻیٹھے وے، کمال محبتاں، اپݨا قیمتی ٹائم کڈھے وے، تشریف آوری دا بے حد شکریہ۔ ہݨ گھندے اجازتاں، اللہ حافظ کریندے پئے ہیں۔ اللہ حافظ، شکریہ۔